إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ما يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله السلام عليكم ورحمة الله وبركاته. از خداوند بسیار مهربان دعاگو هستم که خاتمه کار ما را، خاتمه امر ما و شما را الله مهربان نیک بگرداند و از جمعی مشکلات ها و فتنه ها و الله در حفظ امانش نگه بدارد. بسیاری برادرها و مادرها از ما طلب کردند در حق فرزنداشون دعا کنیم خدای مهربان فرزنداتون عمر دراز، ایمان کامل، توفیقاشون رفیق بگرداند. به فرزندهایی که امروز در آرزوی فرزندند، در تکاپوی فرزندند که همه این نعمت نزد الله هست، الله مهربان از این نعمتش برخوردارتان گرداند. از الله دعا میکنم که محبت خودش را در دلهاتان نگه بدارد. خداوند شما را از زمره کسانی گرداند که هر جا که باشین خداوند حاضر و ناظر بدانید. ربنا فاغفر لنا ذنوبنا و کفر عنا سیئاتنا و توفنا مع الابرار. میاییم به سوال هایی که پیش من هست، برای شما من جواب گردانم. اینجا یک سوال آمده است، گفتن که استاد در یک شبکه اینترنتی خواندم که یک تاجیک خدا و رسولش را بسیار دشنامه‌های قبیح نویسانده است، حتی با زبان آورده نمیتونم. این خیل شخصان روز تا روز زیاد شدن. التماس یگان سخن گویید. یعنی برادر ما از گویم شبکه‌های اینترنتی کدام برادر تاجیک ما را دیده است که در نسبت خالقش، در نسبت پیامبر گرامی که فردا روز قیامت برای ما شفاعتگر است، خلاص حقارت کرده است و هر چیزهای خیلی زیشتی نویسانده است. و این برادر ما گفتن خلاص در همین بابها گوید که روز به روز این نفرها زیاد شده ایستادند. من برای همه شما برادران عزیز و گرامی گفتنیم که البته این چیزی نو نیست. این چیزی نو نیست. وقتی میبینیم نفری را که خالقش را، رازقش را، آفریدگارش را وقتی توهین میکند، وقتی حقارت میکند، وقتی استهزا میکند، مسخره میکند، یا اینکه میبینیم که حتی در بعضی نوارها بینیم که قرآن را مقصد میدرانند، میسوزانند و دیگر مقصد تحقیرهایی که در نسبت دین میرود. البته برادران عزیز، برای آدم مسلمان شنیدن یا نگاه کردن این خیلی مقصد گوییم که غم انگیز است، زیرا که
این از مقدسات های ما هست. بسیار با دلهامون غمگین میشیم، ناراحت میشیم، حتی که دعاهای بدشان میکنیم. ولی باز میگم برادران عزیز و گرامی که این چیزی نو نیست، این چیزی عصر 21 نیست. از زمانی که برادران عزیز و گرامی این پیامبر نازنین مبعوث به پیغمبری شدن، از زمانی که این قرآن به پیامبر نازل شد، از همون زمان تا این زمان حاضر میدانیم که اینا 1442 سال، یعنی از هجرت پیامبرمون حساب میکنن، با حسابهای ماهتابی میگیم هجری قمری 1442 سال شد که این مبارزه و این مقصد غرض گفتن یا توهین و حقارت حساب کنیم که 14.5 عصر شد که می رود. لیکن برادران عزیز، در همین دوام آیا شما دیدین که همین قدر تحقیرهایی که شد، همین قدر تهاجمهایی که شد، همین قدر گویم پیشگیری هایی که شد، آیا بدین چی زیان آمد؟ برعکس شما میدونید که در روی دنیا از همه ده پیروای دین اسلام زیاده. یعنی یگان رویه، یگان دین در روی عالم با عدد مردم مسلمان بینین نفر ندارن. از همه نفرهای زیاد پیروای دین اسلام هم. برای چی؟ برای آنه که برادران شما دانین، من برای شما یک چند گفتنی میگم، انشاءالله دیگر شما خداتون بعدا خلاصتون رو برورین. الله مهربان در قرآن سوره حجر داره. اگر آیت 9 همه را نگاه کنیم، الله میگه اعوذ بالله من الشیطان الرجیم إنا نحن نزلنا الذکر و إن له لحافظون. صدق الله العظیم. الله مهربان چی میگه؟ بینیم برادرها، هر کسی که از زمره میلش بدگوی است، بدبین است، بدخواه است، یا میخواهد که تماما مقصد همین دین یا مسلمان از بین برد، با این آیت قرآن خوب دقت دین که الله مهربان چی میگه؟ میگه که اینا نحن نزلنا ذکر. این دین را الله میگه، این قرآن را، این شریعت را میگه من، بینین من میگه فرستادم و این له لحافظون، و دانه که محافظ این دین، محافظ این شریعت الله میگه من هستم. چگونه ای که پیش از دین اسلام بینین خدای مهربان حضرت عیسی را آورد با کتاب انجیلش و مقصد همون کتاب را حفظ کرد و مردم با او دین خواند و هر یک زمانی که تغییر میافتند، دیگرگونی میشدند، خدای مهربان با موافق همون دور و زمان کتاب و پیغمبر میفرستاد. از آن جمله همین پیامبر آخر الزمان که الله میگه هو الذی ارسل رسوله بالهدى و دین الحق. خدا میگه من هستم که این محمد را با این، یعنی شخصیت محمد را و این دینی که به او دادیم، این را من مقصد فرستادم. این از نزد من است که و این دین حق است. برای همین وقتی الله میگه من محافظش هستم،
من مقصد نمیگذارم که کسی این دین را از بین برد و نمیگذارم که مقصد این شریعت از بین این عالم، از بین این جهان مردم برداشته شود. وقتی الله که این سخن گفت دیگر خاطرای ما جمع. جناب محمد اقبال لاهوری میگفت که تا خدا ای یطفئو فرموده است، از فسودن این چراغ آسوده است. میگم مادامی که خدای مهربان آیت مبارکه را که در سوره صف آیت 8 میگم مادام این آیت که روان کرد تا خدا ای یطفئو فرموده است، وقتی این آیت که میگه الله روان کرد از فسودن این چراغ آسوده است. میگه این چراغ یعنی این شریعت، این دین. مادامی که خدا که در سوره صف آیت 8 این سخن را که گفت، معناش این است که این چراغ دیگر خاموش نمی شود. یعنی تا روز قیامت برادرای عزیز این دین حرکت دارد، پیشروی میکند و مردم در این توده داخل شدن میگیرند. سوره صف آیت 8 چی میگه؟ الله مهربان میگه که اعوذ بالله من الشیطان الرجیم یریدون لیطفئوا نور الله بافواههم والله متم نوره ولو کره الکافرون. الله میگه که من از زمانی که این قرآن را روان کردم، این شریعت را روان کردم، این محمد را روان کردم، اینها مورد تحقیر، مورد استهزاء، مورد توهین، مورد تهاجم ها قرار گرفت. ولی الله مهربان چی میگه؟ و میگوید که لیطفئوا نور الله، و مردم پیدا شدن که خواستن این دین را از بین برند تا مردم به این دین مقصد پیروی نکنند. لیکن الله چی گفت؟ والله متم نوری ولو کره الکافرون. الله گفت که نه، گفت نه. یعنی اگر چنده که شما همتون که جمع شوین خواهین که مقصد با دراندن قرآن است، با طریق حقارت است، شما گویین که اکن مردم ما از این راه دین من میکنیم، الله میگه نه، این دین میگه متم نوره. این دین میگه هیچگاه، این نور هیچگاه میگه خاموش نمیشود. برادرای عزیز و گرامی، اینها را من برای آن آوردیستم که این دلیل هایی هست که در قرآن هست و الله مهربان نماینده هاشا، بندگانشا آگاه کسی که یعنی شما هم خلاص دل پر باشین که محافظ این دین من که هستم با این یگان زیانی نمیرسد. یگان زیانی یعنی زیان به معنایی که این دین را از بین کسی برده نمیتواند. شاعر میگفت مدعی خواست که از بیخ کند ریشه ما، غافل از آن که خدا هست در اندیشه ما. بله اینها مثال با همو نوشتجاتاشون یا با حرکاتاشون اگر خواهند که ریشه کنم که کنن، لیکن میگن نه، زیرا که محافظ این دین الله هست. برادر عزیز، محافظ این دین الله هست. و این خاطر هیچ قوه مقصد با قوه و بزرگی الله مهربان برابر شده نمیتواند. جناب رومی بسیار زیبا گفته در مثنویش، میگه هر که با شمع خدا سازد پفو، شمع کی میرد بسوزد پوز او. کی شود دریا زی پوزی سگ نجس، کی شود خورشید ازیفی منتمس. ای بریده آن لب و حلق و دهان، کی کند توف سوی مه یا آسمان.
توف برویت باز گردد بشکه، توف سوی گردون ندارد مسلکه. چی زیبا گفته برادر عزیز، چی جواب خوبی گفته. بینین هر کی با شمع خدا سازد پفو، شمع کی سوزد؟ بی سوزد پوزی او. میگه اگر کسی خواهد که با این دین خدا مقابلیت نشون بده، خواهد که این نور، یعنی این نور خاموش کند، چراغی که می سوزد رفته میگه خواه پوفش کند، میگه این با پوف کردن نمی میرد، خاموش نمی شود، بلکه پوزیته می سوزد. مراد آبروی تو از بین می رود، پشت با پشتی تو داغدار می شود. لیکن این نور در جای خودش باقی است، زیرا که این نور به خودش پاسبان داره، این به خودش محافظ داره. بعد میگه کی شود دریا زی پوزی سگ نجس؟ اگر در یک دریای کلان میگه یک چند سگ داخل شدن و در اونجا پوز کردن، مثلا نجاست کردن، آیا همین دریا، بین همین بحر کلان، آیا میگه آبش بینماز میشود؟ نه میگه. کی شود خورشید عزیفی منتمس؟ آیا باورت میگه که آفتاب میگه آفتاب ابر احاطه کده بتونه؟ نه میگه، زیرا آفتاب چند برابر ای زمین کلانه. مقصد این که این دین مثل آفتاب ای، دین مثل بحر ای، ایرا نمیشود با این مقابله نشان دادن. بعد حضرت غضبناک میشه، میگه ای بریده آن لب و حلق و دهان، کی کند توف سوی ما یا آسمان، توف برویت بازگردد بشکه، توف سوی گردون ندارد مسلکه. میگه یک بار توف کن طرفی داره، یگان جای قپیش داره می توف. یعنی همین حرکتی تو، همین مقابلیتی تو، همین بدبینی تو، همش میگه به سر خودت میآید. مثل یعنی توفی است که جای قپیدن نداره، میاد در رود میزنه. الله رحمتشون کنه. چقدر ساده کردن برای ما گفتن برادر عزیز و گرامی. ولی در قرآن ما سوره داریم برادر عزیز با نام بلد، سوره بلد از پاره 30. در آیت 4 و 5 اگر خوانیم میگه که اعوذ بالله من الشیطان الرجیم ایحسب الا یقدر علیه احد یقول اهلکت مالا لبدا. برادر عزیز در همین سوره بلد اولی ببینین، اما لا اقسم بیوم البلد، همین سوره را نگاه کنین، آیت 4 و 5 ایحسب الا یقدر علیه احد یقول اهلکت مالا لبدا. شان یمیرا نزول همین آیت بینیم، میدونین چی است؟ میگه نزول همین، میگه سبب نازل شدن همین آیت، میگه یکی از نفرهایی که در همون زمانهای پیامبرمون زندگی میکرد، نامش ابوالاشد ابن کلده، لعنت خدا بر او باد. ولی ببینید کسی که همین بدبینی در دین کرده است، امروز هر یک مسلمانی روی عالم او را به بدی یاد میکنه، هیچ وقت به نیکی یادش نمیکنه. این نمازی ابو جهل میگیم لعنت خدا با او، میگیم ولید ابن مغیره میگیم لعنت خدا با او، میگیم عاص ابن وائل میگیم لعنت خدا با او، ابو لهب میگیم لعنت خدا بر او. برای که اینها بینین بدبینی کردن، مقابله نشان دادن، ولی هیچ چیز سود نکرد. چطوری که در سوره مسد میگیم که تبت یدا ابی لهب و تب ما اغنى عنه ماله و ما کسب. خدا میگه همین ابو لهب کم مالدار بود، همین ابو لهب میگه کم نامدار بود، همین ابو لهب میگه کم معروفیت داشت، همین ابو لهب میگه کم نفر داشت. یعنی با همه همین امکانیتاش میگه نه مالش، نه مرتبه و مقامش، نه خیش و تبارش، نه بگیم تمام داراگیش، هیچ کدامش میگه
дастша гирифта натонистанд. баръакс медонед ки ин чӣ хел аз дунё ҳамин абулаҳабе ки ҳамин қад душманӣ кард, бародаро дар ҳамин вирус ҳамин вабода мубтало шид. вақте табибот диданд, гуфтанд ки ира касе наздикаш меравад, ҳатман ҳамн беморӣ сироят мекунад. мега аз дур ҳамин одами пулдору молдору шароитдора фармон додан ранги ҳамин як чӯбера ки мо шумо шлабр мекунем, пол мешакем, ҳамин заминҳоро мешакем, мега ҳамтари чӯ кардан айдуру ҳамита тела карда мега бурдан дар як чуқурӣ партофтанаш. ин худои меҳрубон боз дар ивази бадбиниҳову бадкирдориҳошон бо чӣ хел барои онҳо мурдану чӣ хел барои онҳо мақсад як зиллата меёрад. барои ҳамин ин оятеро ки ҳозир ман хондум аз сураи Балад, як нафаре буд ба номи Абилашади ибни Калда. мега ин одам бисёр ҳам ҷиҳати паҳлавониш ба қувват буд, ҳам пулдорида ҳам бисёр серпул буд. баъд мега омада гуфтанаш ки Абилашад, хай ин муҳаммада ту аллакай дидестай ки дини бобоию падари моро аз байн бурдестай. мардум села дар динаш дуромадестанд. рӯз ба рӯз ин мардак ба қувват шидестай. о шумо молдор, шумо пулдор, о шумо мақсад медонед ки ин як нафари ятим аст, медонед ки мақсади ягон мақсад дорад. ӯ ҳамин хел гумон доштанд. намешавад пеши роҳи ҳаминро бигирӣ. оли ҳамин Абилашада ҳикоя мекунанд, мега дар таги пош ягон чизеро мемон, мисол як пӯсти гова мемон, мегӯ агар касе ҳаминро аз таги пои ман бигира, фалон миқдор маблағш метам. ҳамин қаки мезаданд, аз бақуввати ҳамин мардака мега аз таги пош чизеро гирифта наметонистанд. баъд мега гуфтшон ки хай мақсад хотирҷамъ бошен. барои чӣ? яқулу. баъд мега алло мега мардума гуфт ки аҳлакту мала лубада, яъне ман сармоягузорӣ ба қувват кардагиам. яъне истилоҳҳои имрӯза қати пули калон влажид кардагиам. барои чӣ? барои муҳаммада аз байн бурдан ва динша бурдан. лекин бародарои имрӯз бинен номи Абилашаду молдорию паҳлавониша Қуръон мегаву, лекин аз дасташ мега ҳеҷ чизе наёмад. ҳеҷ кореро ҳам бародарои азиз карда натонист. балки ҳамун ва рафаъна лака зикрак, худованд бар паямбараш гуфт, агар чанде ки ту дунёро падрудам ки бугӯй, ай паямбари нозанин, рӯз ба рӯз обрӯи ту, номи ту мақсад баланд шидан мегирад. барои ҳамин бародарои азиз ва гиромӣ, ана иншоалло фикр мекунам ки ҷавоби ин масъалаи шумо ба ҳамин кифоят мекунад. ин қадар донем ки шоир мегӯфт пари товус латиф аст, ба каргас нарасад. ақл ҳам чизи азиз аст, ба ҳар кас нарасад. оли ҳадис дорем, Абдулло ибни Масъуд ровии ин ҳадисай, мега инналлоҳа азза ва ҷалла юъти дуня ман юҳиб ва ман ла юҳиб. худованд ҳамин мола, пула, сарвата касеро дӯст бидора надора метарш. яъне дунёву сарвату мол дар пеши худо ки ҳеҷ арзиш надорад, душманшам мета, дӯстшам мета. вале чӣ мега? валокин юъти дина илла ман юҳиб. лекин дина бародаро, тавфиқа аллоҳ мета бар касе ки ӯро дӯст медорад. барои ҳамин ин чизҳоро дар зеҳнотон бигирем ки ин тавфиқам, ин худотарсирам, ин худошиносиам хеле чизи бо арзише аст ки аллоҳ медодааст касонеро ки дӯстшон медорад. касонеро ки дӯст намедорад, онҳоро аз ин неъматаш бархурдор намекунад. аллоҳ раҳмат кунад ҳазрати ҷунунира.
میگفت عجب رسمی است در این دار غدار که صد اهل بر اهلی گرفتار. عجب رسمی است در این دار غدار که صد نااهل بر اهلی گرفتار. ندیدم هیچ یک شایسته خوی و دنیا زیسته باشد به عدوه. نه گل به خار می روید در این باغ، ملال بلبلان از دغدغه زاغ. بیکن صبر در جفای منکری دل، شود شاید مراد از صبر حاصل. الهی مهربان به توفیق ها را توفیق بده، به خبرها را الهی مهربان خبردار کنه. ما دوست می‌داریم که هر کسی در دلش بدبینی دارد، بدخواهی دارد، بدگمانی دارد، خداوند این خصلت‌های رذیله را از قلبش دور کنه و در قلب او هم محبت خودشه، بین ترس خودشه، اطاعت خودشه جای کنه. زیرا مؤمن برادر مؤمن هست. ما دوست می‌داریم که در حق برادرایی که اگر دست به این کار شوم میزنن، خدا او را هدایت کنه و همراه همه ما امید داریم که اگه با این عبادت هامان و با این مقصد طاعت هامان الله ما را جنتش را جای کنه. و اینها هم که دعا کنیم که خداوند این به توفیقی را از اینها گیرد و توفیق شون تید و همه کس داخل جنت شوید. خداوند نگهبانتان باشه. عملت لحلمي عملت كثيرا وها قد حصل، سهرت تعبت وقد طاب اليوم حلو السماء.